से तजल्ली दिखा रहे हैं, वो आ रहे हैं, वो आ रहे हैं। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। वसल्लल्लाहु अला सय्यिदिना मुहम्मदिन नबिय्यिही व आलिही वसल्लम तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद। अल्लाहुम्मा लकल हम्दु अला मा जरा बिही कज़ाक फी औलियाइक अल्लज़ीना इस्तख़लस्तहुम लिनफ़्सिका व दीनिक इज़ इख़्तरत लहुम जज़ील मा इंदक मिनन नईमिल मुक़ीम अल्लज़ी ला ज़वाल लहू वला इज़्मिहलाल बअद अन शरअता अलैहिमुज़्ज़ुहद फ़ी दरजात हाज़िद्दुन्या दनियती व ज़ुख़्रुफ़िहा व ज़िबरजिहा फशरतु लक व अलिमत मिनहुमुल वफ़ा फ़क़बिलतहुम व क़र्रबतहुम व क़द्दमत लहुमुज़्ज़िक्रल अलीम वस्सनाअल जलील व अहबत अलैहिम मलाइकतक व कर्रमतहुम बिवह्यिक व रफ़अतहुम बिइल्मिक व जअलतहुम अद-दरीअत इलैक वल वसीलत इला रिज़वानिक फबअद अस्कनतहु जन्नतक इला अन अखरजतहु मिन्हा वबअद हमलतहु फी फुल्किक वनज्जयतहु वमन आमन मअहु मिनल हलकति बिरहमतिक वबअद इत्तखज़तहु लिनफ्सिक खलीला वस्सालक लिसान सिद्क़ फ़िल आख़िरीन फ़अजबतहु वजअलत ज़ालिक अलिय्या वबअद कल्लमतहु मिन शजरतिन तकलीमा वजअलत लहु मिन अख़ी रिदअ ववज़ीरा वबअद औलदतहु मिन गैरि अब वआतैतहुल बय्यिनात वअय्यदतहु बिरूहिल
القدس، وكل شرعت له شريعة ونحجت له من حاجة، وتخيرت له أوصياء مستحفظا بعد مستحفظ من مدة إلى مدة، إقامة لدينك وحجة على عبادك، ولئلا يزول الحق عن مقره ويغلب الباطل على أهله، ولا يقول أحد لولا أرسلت إلينا رسولا منذرا وأقمت لنا علما هاديا فنتبع آياتك من قبل أن نذل ونخزى، إلى أن انتهيت بالأمر إلى حبيبك ونجيبك محمد صلى الله عليه وآله، فكان كمن تجبته سيد من خلقته وصفوة من اصطفيته وأفضل من اجتبيته وأكرم من اعتمدته، قدمته على أنبيائك وبعثته إلى الثقلين من عبادك، وأوتعته مشارق ومغاربك، وسخرت له البراق وعرشت بروحه إلى سمائك، وأودعته علم ما كان وما يكون إلى انقضاء خلقه، ثم نصرته بالرعب وحففته بجبرائيل وميكائيل والمسومين من ملائكتك، ووعدته أن تظهر دينه على الدين كله ولو كره المشركون، وذلك بعد أن بوعته مبوع صدق من أهلهم، وجعلت له ولهم أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين، فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا، وقلت إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صل ثم جعلت أجر محمد صلواتك عليه وآله مودتهم في كتابك، فقلت قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، وقلت ما سألتكم من أجر فهو لكم، وقلت ما سألكم عليه من أجر إلا من شاء أن يتخذ إلى ربي سبيلا، فكانوا السبيل إليك والمسلك
إلى رضواني. فلما انقضت أيامه أقام وليه علي بن أبي طالب صلواتك عليهما وآلهما هاديا، إذ كان هو المنذر ولكل قوم عاد. فقال والملأ أماما من كنت مولاه فعلي مولاه، من كنت مولاه فعلي مولاه، من كنت مولاه فعلي مولاه. اللهم ظالما ظالا وعادما عادا وانصر من نصرا واخذل من خذلا. وقال من كنت أنا نبي فعلي أمير، وقال أنا وعلي من شجرة واحدة وسائر الناس من شجرة شتى. وأحل محل هارون من موسى فقال له أنت مني بمنزلة هارون من موسى، إلا أنه لا نبي بعدي. وزوج ابنته سيدة نساء العالمين. اللهم صل على محمد وعلى وأحل له من مسجده ما حلل وسد الأبواب إلا بابا، ثم أودعه علمه وحكمته فقال أنا مدينة العلم وعلي بابها، فمن أراد المدينة والحكمة فليأتها من بابها. ثم قال أنت أخي ووصي ووارثي، لحمك من لحمي ودمك من دمي وسلمك سلمي وحربك حربي. والإيمان مخالط لحمك ودمك كما خالط لحمي ودمي، وأنت غدا على الحوض خليفتي، وأنت تقضي ديني وتنجز عداتي، وشيعتك على منابر من نور مبيضة وجوم حولي في الجنة وهم جيراني. ولولا أنت يا علي يا علي يا علي لم يعرف المؤمنون بعدي. اے علی اگر تم نہ ہوتے میرے بعد مومنین کی شناخت ممکن نہ ہوتی،
وكان بعده هدى من الضلال ونورا من العمى وحبل الله المتين وصراطه المستقيم لا يسبق بقرابة في رحم ولا بسابقة في دين ولا يلحق في منقبة من مناقب يحذو حذو الرسول صلى الله عليهما وآلهما ويقاتلوا على التعويل ولا تأخذه في الله لومة لائم قد وتر في صناديد العرب وقتل أبطالهم وناوش ضعبانهم فأودع قلوبهم أحقادا بدرية وخيبرية وحنينية وغيرهن فأضبت على عداوته وأكبت على منابذته حتى قتل الناكثين والقاسطين والمارقين ولما قضى نحبه وقتله أشقى الآخرين يتبع أشقى الأولين لم يمتثل أمر رسول الله صلى الله عليه وآله في الحادين بعد الهادين والأمة مصرة على مقته مجتمعة على قطيعة رغمه يا علي फिर ऐसा जमाना आया कि उम्मत ने उनकी दुश्मनी पर कमर बांध ली, उनके कतरे रहम पर इत्तफाक किया और उनकी औलादों को उनके हक से महरूम कर दिया। इल्लल कलील मिम्मन वफा लिरिआयतिल हक़ फ़ीहिम फ़क़ुतिला मन क़ुतिल वसुबिया मन सुबी व उख़्सिया मन उक़्सी वजरा القضاء لهم بما يرجى له حسن المثوبة إذ كانت العرض لله يورثها من يشاء من عباده والعاقبة للمتقين وسبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ولن يخلف الله وعده وهو العزيز الحكيم فعلى العطائب من أهل بيت محمد وعلي صلى الله عليهما وآلهما فليبكي الباكون وإياهم فليندب النادبون ولمثلهم فلتذرف الدموع وليصرخ الصارخون ويضج الضاج ويعج العاج أن
أين الحسن أين الحسين سب مل گئے أين الحسن کہاں ہے حسن حسین أين الحسن أين الحسين أين أبناء الحسين کہاں ہے علی اکبر کہاں ہے قاسم کہاں ہے آل محمد کربلا والوں کی فریاد ہے جب زینب کبرا کے سر سے چادر چھنتی آواز دیتی أين ابناء الحسين أين الحسن أين الحسين أين العباس کبھی سکینہ کو تماچا لگتا أين العباس چچا عباس چچا عباس بیبیاں پکارتی شام کوفہ کے بازاروں میں کبھی حسین کو یاد کیا کبھی بابا کو یاد کیا أين الحسن أين الحسين أين أبناء الحسين صالح بعد صالح وصادقون بعد صادق أين السبيل بعد السبيل أين الخيرة بعد الخيرة أين الشمس طالعة أين الأقمار المنيرة أين الأنجم الظاهرة أين أعلام الدين وقواعد العلم أين بقية الله أين بقية الله ہے امام زمانہ کس نے مصیبت کے وقت امام زمانہ کو پکارا علماء بیان کرتے جب دروازہ گرایا گیا زہرا کے زبان سے جملہ ادا ہوا یا مہدی آج بھی جنت البقیع وہ ٹوٹی ہوئی قبر ہے جس میں کوئی سایہ نہیں وہ قبر پکارتی ہوگی او میرے بیٹے مہدی آج بھی زہرا مظلومہ ہے ہم شرمندہ ہیں یا زہرا اے یوسف زہرا اے منتقم کربلا آ جائیے آ جائیے ابھی اس منزل کا ابھی اس لمحے کا بدلہ باقی ہے جب ظالم نے جناب زہرا پر تازیانے مارا اے زہرا کی مظلومیت کا بدلہ لینے والے اے محسن کی شہادت کا بدلہ لینے والے اے سکینہ کے
زخمی رخساروں کا بدلہ لے اے کربلا میں پامال شدہ لاشوں کا بدلہ لینے والے یوسف زہرا آ جائیے ظلم بڑھ گیا آ جائیے یا امام زمانہ آ جائیے یا بقیت اللہ العجل یا بقیت اللہ این بقیت اللہ التي لا تخلو من العطرة الهادية أين المعد لقطع دابر الظلماء أين المنتظر لإقامة الأمت والعباج أين المرتجى لإزالة الجور والعدوان أين المدخل لتجديد الفرائض والسنن أين المتخير لإعادة الملة والشريعة أين المعمل لإحياء الكتاب وحدوده أين محيي معالم الدين وأهله أين قاسم شوكة المعتدين أين هادم أبنية الشرك والنفاق أين مبيد أهل الفسوق والعصيان والطغيان أين حاسد فروع الغي والشقاق أين طامس آثار الزيغ والأهواء أين قاطع حباء الكذب والافتراء أين مبيد العتاة والمردة أين مستأصل أهل العناد والتضليل والإلحاد أين معز الأولياء مذل الأعداء اے دوستوں کو عزت دینے والے دشمنوں کو ذلیل کرنے والے أين جامع الكلمة على التقوى أين باب الله الذي منه يؤتى أين وجه الله الذي إليه يتوجه الأولياء أين السبب المتصل بين الأرض والسماء اے زمین و آسمان کے درمیان موجود نہ ٹوٹنے والے بندھن أين صاحب يوم الفتح وناشر راية الهدى کہاں ہے وہ یوم فتح کا مالک ہدایت کا پرچم لہرانے والا أين معلف الشمل الصلاة والرضا أين الطالب بظهور الأنبياء وأبناء الأنبياء کہاں ہے وہ انبیاء و فرزندان انبیاء کے خون کا بدلہ لینے والا أين الطالب بدم المقتول بکربلا کہاں ہے مقتول کربلا کا بدلہ لینے والے یا امام زمانہ یا امام زمانہ اپنے رخ پر نور کی زیارت سے مشرف فرما اے کربلا کے بدلہ لینے والے امام زمانہ اے میرے مولا عزیز و روایت میں ملتا ہے امام زمانہ کے سامنے
کربلا کا منظر گزارا جاتا ہے، ہم بھی انتظار کر رہے، وہ بھی منتظر ہے، ہم سے زیادہ شدت سے منتظر ہے۔ کس بات کا منتظر ہے؟ جب دیکھتے ہیں ماں زہرا کو تماچے مارے، جب امام زمانہ دیکھتے ہیں کہ ماں زہرا کے ہاتھوں پر تازیان مارے جاتے، کس طرح امام زمانہ انتظار کر رہے ہوں گے جب اس منظر کو دیکھتے ہوں گے۔ علی کے گلے میں رسی باندھی جاتی ہے، علی کو کھینچا جاتا ہے، ظالم تلوار گلے میں رکھتا ہے۔ علی کی مظلومیات، زہرائے مرضیہ کی محافظات، بی بی زہرا کی مظلومیات۔ اے امام زمانہ، اس منظر کو بھی مولا دیکھتے کہ کربلا کا میدان ہے، ہر طرف سے لوگ آتے ہیں، اپنی اپنی لاشوں کو اٹھاتے ہیں، بس ایک حسین کا لاشا کوئی اٹھانے والا نہ ہو۔ گھوڑوں کو تیار کیا جاتا، جب گھوڑے حسین کے جسم نازنین پہ چل، حسین کی پسلیاں ٹوٹنے لگی، حسین کا جسم چکنا چور ہوا، ٹکڑے ٹکڑوں میں بٹ گیا۔ امام زمانہ کس طرح یہ منظر دیکھتے ہوں گے؟ زیارت الہیہ میں فرماتے ہیں امام فرماتے ہیں جد مظلوم آپ پر میں خون کے آنسو روتا ہوں۔ ہم اور آپ کے امام حسین کی مظلومیت پر خون کے آنسو صبح و شام روتے۔ أين المنصور على من اعتدى علي وافترى؟ أين المضطر الذي يجاب إذا دعا؟ أين صدر الخلائق ذو البر والتقوى؟ أين ابن النبي المصطفى وابن علي المرتضى وابن خديجة الغراء وابن فاطمة الكبرى؟ خاندان عصمت پر بلند ترین صلوات پڑھیں۔ بأبي أنت وأمي ونفسي لك الوقاء والحماء۔ اے امام الزمانہ، میرے ماں باپ آپ پر قربان ہو، میری جان و دل آپ پر فدا ہو جائیں۔ یا ابن السادة المقربین، یا ابن الدجباء الاکرمین، یا ابن الحداة المحدین، یا ابن الخیرة المحدبین، یا ابن الغطارفة الانجبین، یا ابن الاطائب المطہرین، یا ابن الخضارمة المنتجبین، یا ابن القماقمة الأكرمين، یا ابن البدور المنيرة، سب مل کے، یا ابن البدور المنيرة، یا ابن السرج مضيعة، یا ابن الشهب ثاقبة، یا ابن السبل
سب مل گیا یا بنا الانجم ظاہرہ یا بنا العلوم کاملہ یا بنا الاعلام اللائحہ یا بنا السنن المشہورہ یا بنا المعالم الماثورہ یا بنا الحجج البالغہ یا بنا المعجزات الموجودہ یا بنا الدلائل المشہودہ یا بنا صراط المستقیم یا بنا النبأ العظیم یا ابن من هو في ام الكتاب لدى الله علي حكيم یا بنا الآیات والبینات یا بنا الدلائل الظاہرات یا ابن البراہین الواضحات الباہرات یا بنا الحجج البالغات یا بنا النعم السابغات یا بنا طه والمحکمات یا ابن یاسین والذاریات یا بنا الطور والعادیات یا ابن من دنا فتدلى فكان قاب قوسين او ادنى ذنبا واقترابا من العلي الاعلى سب مل کے کہیے لیت شعری لیت بلند آواز سے کاش میں جان سکتا لیت أين استقرت بك النبات کس مقام پر آپ کے دیدار سے مسترب دل قرار پاتے بل أي أرض تقلك أوثرا وہ کون سی سرزمین ہے جو آپ کے وجود سے سرفراز ابی ردوا او غیرها ام ذی طوا آیا وہ رضوا ہے یا وادی ذی طوا ہے یا پھر کوئی اور سرزمین عزیزون علی ان ارى الخلق ولا ترى کس قدر گراں ہے مجھ پر یہ بدقسمت آنکھیں ساری مخلوق دیکھ سکتی ہیں مگر یوسف زہرا تیرے دیدار سے محروم ولا اسمع لك حسیسا ولا نجوا یہ کان تیری صدا کو نہ بلند آواز میں نہیں سرگوشیوں میں سن سکتے کس قدر سخت ہے میرے لیے کہ بلائے و مصائب آپ کو ہر طرف سے گھیر لے میری فریاد اور شکو آپ تک نہ پہنچ سکے میری جان آپ پر قربان آپ وہ غائب ہے کہ جس سے ہمارا وجود خالی نہیں ہے میری جان آپ پر قربان آپ وہ بچھڑے ہوئے ہیں کہ جو ہرگز ہم سے جدا نہیں ہے
میری جان آپ پر نثارو، آپ ہر اس مومن و مومنہ کی انتہائی آرزو ہے کہ جو آپ کی یاد میں شب و روز آہوزاری کرتے. میری جان آپ پر قربان اے یوسف زہرا، اے فرزند زہرا، بنفسی انت من عثیل مجد لا یجارا، بنفسی انت من تلاد نعم لا تضاہا، بنفسی انت من نصیب شرف لا یصابا، الى متى احار فیک یا مولا، اے میرے مولا کب تک آپ کے فراق میں تڑپتے رہے، اے میرے آقا میرے مولا، کس صفت و لقب سے آپ کو مخاطب کرے، کس زبان سے سرگوشی کرے، کس قدر گراں ہے مجھ پر کہ تیرے خیر سے جواب سنوں اور تیری گفتار سے محروم رہوں، کس قدر مشکل ہے میرے لیے تیری یاد میں گریہ کروں اور لوگ تیری یاد سے غافل ہوں، کس قدر سخت ہے میرے لیے یہ برداشت کرنا کہ سارے مصائب تجھ پر نازل ہوں اور دوسرے محفوظ ہوں. آیا کوئی ہے میری مدد کرنے والا جو میرے ہم گریہ وہ نالہ ہو سکے تاکہ اس گریہ کو طولانی کر سکوں؟ آیا کوئی ہے تیری یاد میں آہوزاری کرنے والا کہ جس کے ساتھ مل کر آہوزاری کر سکوں؟ آیا کوئی ایسی چشم اشک بار ہے کہ میری آنکھوں کا ساتھ دے سکے؟ اے فرزند احمد کیا آپ تک پہنچنے کی کوئی راہ ہے؟ آیا وہ لحظہ دیدار آ سکے گا کہ جس سے ہم خوشحال ہو سکیں؟ مولا وہ وقت کب آئے گا کہ جب تیری ہدایت کے سر چشموں سے سیراب ہو سکے؟ مولا کب اور کس وقت آپ کے چشمہ شیریں سے سیراب ہو سکیں گے؟ پیاس تو بہت طولانی ہو چکی ہے، وہ صبح و شام کب ہوگی کہ جب ہماری آنکھیں آپ کے جمال سے ٹھنڈک پا سکیں؟ کب ہم آپ پر نظر ڈالیں گے اور ہم آپ کے دیدار سے شرف یاب ہو سکیں گے؟ جبکہ فتح و نصرت کے پرچم لہرا رہے ہوں گے اور ہم آپ کے ارد گرد حلقہ گوش ہوں گے، جبکہ آپ زمین کو عدل و انصاف سے پر کر چکے ہوں گے اور اپنے دشمنوں کو عذاب کا مزہ چکا چکے ہوں گے، سرکشوں کو ہلاک، حق کا انکار کرنے والوں کو نابود کر چکے ہوں گے اور ظالموں اور متکبروں کی جڑوں کو اکھاڑ چکے ہوں گے اور ہم سب یہ کہہ رہے ہوں گے الحمد للہ رب العالمین، الحمد للہ رب اللہم انت کشاف الکرب والبلوى، اے خدا تو ہی غم اور مشکلات کو دور کرنے والا ہے، وَإِلَيْكَ أَسْتَعْدِي فَعِنْدَكَ الْعَدْوَى، تجھ ہی سے مدد و پناہ طلب کی جا سکتی، وَأَنْتَ رَبُّ الْآخِرَةِ وَالدُّنْيَا فَاغِثْ یا غیاث
مستغيثين يا غياث. بلند آواز سب مل یا غیاثا شب غریہ شب مغفرت ہے، شب رحمت ہے میرے اللہ، میرے اللہ یہ وہ شب ہے کہ جہاں بندوں کو تو معاف کر دیتا ہے. کتنا ہی بڑا گنہگار ہے، مولا فرماتے ہیں کہ آج کی شب اللہ تمام گنہگاروں کو بخش دیتا ہے. میرے اللہ تجھے حجت داران کا واسطہ، ہم خطاکار تیری بارگاہ میں حاضر. اے خدا آج کی شب ہمارے گناہوں سے درگزر فرما، ہماری خطاؤں کو معاف فرما، آئندہ گناہوں سے بچنے کی توفیق عنایت فرما. اے خدا ہمارے مرحومین کی مغفرت فرما، ان کے درجات بلند فرما، شفاعت حسین نصیب فرما. فأغث یا غیاث المستغیثین یا غیاث عبیدک المبتلا وأری سیدہ یا شدید القوا وعزل عنه بالعصا والجبا وبرد غلیلہ یا من على العرش استوى ومن عليه الرجاء والمنتهى. اللهم ونحن عبيدك الطائقون إلى وليك المذكر بك وبنبيك خلقته لنا عصمة وملاذا وأقمته لنا قواما ومعاذا وجعلته للمؤمنين منا إماما فبلغه منا تحية وسلاما وزدنا بذلك يا ربي إكراما واجعل مستقرة لنا مستقرا ومقاما وأتمم نعمتك بتقديمك إياه أمامنا حتى توردنا جنانك ومرافقة الشهداء من خلصاء. سملك اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآله وصل على محمد جده ورسولك السيد الأكبر وعلى أبي السيد الأصغر وجدتي الصديقة الكبرى فاطمة بنت محمد وعلى من استفيت من آباء البررة وعلي أفضل وأكمل وأتم وأدوم وأخطر وأوفر ما صليت على أحد من أسفياء وخيرتك من خلقك وصل عليه صلاة لا غاية لعددها ولا نهاية لمددها ولا نهاية لمددها ولا نفاد لعمدها. اللهم وأقم به الحق میرے اللہ حق کو قائم فرما وعدحز بالباطل
बातिल को नाबूद फरमा, व अदिल भी औलिया दोस्तों की रहनुमाई फरमा, व अदलिल भी आदा दुश्मनों को जलील फरमा। वसल्लल्लाहुम्मा बैनना व बैनहु वस्लतन तुअद्दी इला मुराफक़ति सलफ़ वजअलना मिम्मन यअख़ुज़ु बिहुज्ज़तिहिम व यमकुथु फी ज़िल्लिहिम व अइन्ना अला तअदियति हुक़ूक़िही इलैहि वल इज्तिहाद फी ताअतिही वज्तनाब मअसियतिही वमनुन अलैना बिरिज़ा वहब लना राफ़तहु व रहमतहु व दुआअहु व खैरा मा ननालु बि साअतन मिन रहमतिक व फौज़न इंदक वजअल सलातना बिही मक़बूला, हमारी नमाजों को कबूल फरमा, व दुनूबना बिही मग़फ़ूरा, हमारे गुनाहों की मग़फ़िरत फरमा, व दुआना मुस्तजाबा, हमारी दुआओं को मुस्तजाब फरमा, वजअल रज़ाक़ना बिही मबसूता, हमारी रोजी में बरकत अता फरमा, व हुमूमना बिही मक़फ़िया, हमारे गमों को दूर फरमा, व हवाइजना मक़दिया, हमारी हाजतों को रवा फरमा, वअक़बिल इलैना बिवजहिकल करीम वक़बिल तक़र्रुबना इलैक वंज़ुर इलैना नज़रतन रहीमा नस्तकमिलु बिहल करामता इंदक थुम्मा ला तस्रिफ़हा अन्ना बिजूदिक वस्क़िना मिन हौज़ जद्दी सल्लल्लाहु अलैहि व आलिहि बिकअसी व बियदिही रय्यान रबियान हनीयान साइग़ान ला दमा बअदा या अरहमर राहिमीन। अस्सलामु अलैका या अबा अब्दिल्लाह, अस्सलामु अलैका या इब्न रसूलिल्लाह, अस्सलामु अलैका व रहमतुल्लाहि व बरकातुहू, अस्सलामु अलैका या वारिस आदम सफ़वतिल्लाह, अस्सलामु अलैका या वारिस नूहिन नबिय्यिल्लाह, अस्सलामु अलैका या वारिस इब्राहीम खलीलिल्लाह, अस्सलामु अलैका या वारिस मूसा कलीमिल्लाह, अस्सलामु अलैका या वारिस ईसा रूहिल्लाह, अस्सलामु अलैका या वारिस मुहम्मदिन हबीबिल्लाह, अस्सलामु अलैका या वारिस अलीय्यिन अमीरिल मुमिनीन वलिय्यिल्लाह, अस्सलामु अलैका या इब्न मुहम्मदिनिल मुस्तफा, अस्सलामु अलैका या इब्न अलीय्यिनिल मुर्तज़ा, अस्सलामु अलैका या इब्न फातिमतज़ ज़हरा, अस्सलामु अलैका या इब्न खदीजतल कुबरा, अस्सलामु अलैका या तारल्लाह व इब्न थारे वल वित्रल मौतूर, अशहदु अन्नका क़द अक़मतस्सलाह व आतैतज़्ज़काह व अमरत बिल मअरूफ व नहैत अनिल मुनकर व अतअत अल्लाह व रसूलहु हत्ता अताकल यकीन, फलअन अल्लाहु उम्मतन क़तलतका व लअन अल्लाहु उम्मतन ज़लमतका व लअन अल्लाहु उम्मतन समिअत बिज़ालिका फरदियत बिहिम या मौलाया या अबा अब्दिल्लाह, अशहदु अन्नका कुन्त नूरन फिल
الأصلاب الشامخة والأرحام المطهرة لم تنجسك الجاهلية بأنجاسها ولم تلبسك من مدلهمات ثيابها. فأشهد أنك من دعائم الدين وأركان المؤمنين، وأشهد أنك الإمام البر التقي الرضي الزكي الحادي المهدي، وأشهد أن الأئمة من ولدك كلمة التقوى وأعلام الهدى والعروة الوثقى والحجة على أهل الدنيا. وأشهد الله وملائكته وأنبياءه ورسله أني بكم مؤمنون وبيابكم موقنون بشرائع ديني وخواتيم عملي، وقلبي لقلبكم سلم وأمري لأمركم متبع. صلوات الله عليكم وعلى أرواحكم وعلى أجسادكم وعلى أجسامكم وعلى شاهدكم وعلى غائبكم وعلى ظاهركم وعلى باطنكم. زيارة حضرت علي أكبر. السلام عليك يا ابن رسول الله، السلام عليك يا ابن نبي الله، السلام عليك يا ابن أمير المؤمنين، السلام عليك يا ابن الحسين، يا ابن الحسين الشهيد، السلام عليك أيها الشهيد وابن الشهيد، السلام عليك أيها المظلوم وابن المظلوم. لعن الله أمة قتلتك، ولعن الله أمة ظلمتك، ولعن الله أمة سمعت بذلك فرضيت بهم. زيارة الشهداء كربلاء عليهم السلام. السلام عليكم يا أولياء الله وأحباء، السلام عليكم يا أصفياء الله وأوداء، السلام عليكم يا أنصار دين الله، السلام عليكم يا أنصار رسول الله، السلام عليكم يا أنصار أمير المؤمنين، السلام عليكم يا أنصار فاطمة سيدة نساء العالمين، السلام عليكم يا أنصار أبي محمد الحسن ابن محمد بن الحسن علي الولي الناصح، السلام عليكم يا أنصار أبي عبد الله، بأبي أنتم وأمي طبتم وطابت الأرض التي فيها دفنتم وفزتم فوزا عظيما. فيا ليتني كنت معكم فأفوز معكم. زيارة حضرة عباس علمدار. السلام عليك يا أبا الفضل العباس ابن أمير المؤمنين، السلام عليك يا ابن سيد الوصيين، السلام عليك يا ابن أول القوم إسلاما وأقدمهم إيمانا وأقومهم بدين الله وأحوتهم على الإسلام. أشهد لقد نصحت لله ولرسوله وليقيك فنعم الأخ المواسي. فلعن الله أمة قتلتك، ولعن الله أمة ظلمتك، ولعن الله أمة استحلت منك المحارم،
وانتحكت حرمة الإسلام، فنعم الصابر المجاهد المحامي الناصر والأخ الدافع عن أخي المجيب إلى طاعة ربي الراغب فيما زهد فيه غيره من ثواب الجزيل والثناء الجميل، وألحقك الله بدرجة آبائك في جنات النعيم. زيارة إمام علي رضا عليه الصلاة والسلام. السلام عليك يا مولاي ومولى السلام يا غريب الغرباء. السلام عليك يا سلطان أبا الحسن علي بن موسى الرضا ورحمة الله وبركاته. السلام عليك يا صاحب العصر والزمان. السلام عليك يا خليفة الرحمن. السلام عليك يا شريك القرآن. السلام عليك يا إمام الإنس والجان. عجل الله تعالى فرجك وسهل الله تعالى مخرجك وزهورك، وجعلنا من أعوانك وأنصارك ومحبيك جميعا ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين.